چیندے پئے ہن، کھلا میلہ ہے۔ اور ساکوں فخر ہے کہ میرے بزرگ وی ایں کشتی نال وابستہ ہن اور اتھاں ہک تاریخی جگہ ہے بستی آلا۔ اور انشاءاللہ تعالیٰ اساں انہیں امن دی اور صاف ستھری تفریح دی اور خاص کر جیڑھا نا کشتی دی میں وی سرپرستی کرینداں۔ تے اڄ یقیناً میکوں خود ہی تکلیف ہے کہ اڄ میں ایں بہت بڑے وݙے اے میدان اچ جیڑھا سال بعد اے میلہ تھیندا پئے، میں اوندے اچ کائنی۔ تاں انشاءاللہ اللہ خیر کریسی۔ بہرحال ساݙی کوشش ہے، ساݙا ملک جیڑھا ہے پاکستان ہک بہت بڑا خوبصورت ملک ہے۔ اللہ تعالیٰ کریسی پاکستان قیامت تک قائم رہسی۔ اور جناب عمران خان صاحب بے گناہ جیل اچ ہن اور اوں عمران خان نے وی ایں ملک قوم دی خدمت کیتی ہے اور میرا یقین ہے کہ عمران خان پاکستان ہے اور پاکستانی قوم عمران خان دے نال ہے۔ تاں دعا کریسو کہ خان صاحب کوں اللہ تعالیٰ آزادی ݙیوے، رہائی ݙیوے، سارے ملک اچ امن قائم تھیوے اور اللہ ساکوں سچ حق تے قائم رکھے، کیونکہ سچ دے رستے تے تکلیفاں ہن، جیلاں ہن، ہتھکڑیاں ہن، مفروریاں ہن، بندہ در بدر تھی ویندے، بندہ خاندان کولوں، رشتہ داریں کولوں، دوستاں کولوں کٹ ویندے۔ بہرحال اے رستہ، سچائی دا رستہ اساں اپنائے اور خان صاحب دا اساں ایندے تے ساتھ ݙتے۔ تے باقی کجھ دوستیں دی، کجھ لوکیں دی ہک خواہش ہوندی ہے، او ساری خواہش پوری نہیں کر سڳدے۔ انشاءاللہ افواج پاکستان ساری دنیا دی سپر فوج ہے، فوج ساݙی ہے اور کہیں اساں اے نہیں سوچ سڳدے۔ انتظامیہ، بھاویں پولیس ہے، عدلیہ ہے، اے ملک ساݙا ہے، اساں سب بہتری چاہنے ہیں۔ مختلف لوگاں ایویں جیہے پراپیگنڈے کیتے ہیں، جیڑھے ساݙے مخالفین ہیں، سیاسی مخالفین ہیں، جیڑھے ساݙا میدان مقابلہ نہیں کر سڳدے۔ تاں میں بس ہک آہداں کہ سچ دا ساتھ ݙیو اور حق دا ساتھ ݙیو، سچے لوکاں دے نال کھڑو تاکہ پاکستان چیندے پئے ہن، کھلا میلہ ہے۔ اور ساکوں فخر ہے کہ میرے بزرگ وی ایں کشتی نال وابستہ ہن اور اتھاں ہک تاریخی جگہ ہے بستی آلا۔ اور انشاءاللہ تعالیٰ اساں انہیں امن دی اور صاف ستھری تفریح دی اور خاص کر جیڑھا نا کشتی دی میں وی سرپرستی کرینداں۔ تے اڄ یقیناً میکوں خود ہی تکلیف ہے کہ اڄ میں ایں بہت بڑے وݙے اے میدان اچ جیڑھا سال بعد اے میلہ تھیندا پئے، میں اوندے اچ کائنی۔ تاں انشاءاللہ اللہ خیر کریسی۔ بہرحال ساݙی کوشش ہے، ساݙا ملک جیڑھا ہے پاکستان ہک بہت بڑا خوبصورت ملک ہے۔ اللہ تعالیٰ کریسی پاکستان قیامت تک قائم رہسی۔ اور جناب عمران خان صاحب بے گناہ جیل اچ ہن اور اوں عمران خان نے وی ایں ملک قوم دی خدمت کیتی ہے اور میرا یقین ہے کہ عمران خان پاکستان ہے اور پاکستانی قوم عمران خان دے نال ہے۔ تاں دعا کریسو کہ خان صاحب کوں اللہ تعالیٰ آزادی ݙیوے، رہائی ݙیوے، سارے ملک اچ امن قائم تھیوے اور اللہ ساکوں سچ حق تے قائم رکھے، کیونکہ سچ دے رستے تے تکلیفاں ہن، جیلاں ہن، ہتھکڑیاں ہن، مفروریاں ہن، بندہ در بدر تھی ویندے، بندہ خاندان کولوں، رشتہ داریں کولوں، دوستاں کولوں کٹ ویندے۔ بہرحال اے رستہ، سچائی دا رستہ اساں اپنائے اور خان صاحب دا اساں ایندے تے ساتھ ݙتے۔ تے باقی کجھ دوستیں دی، کجھ لوکیں دی ہک خواہش ہوندی ہے، او ساری خواہش پوری نہیں کر سڳدے۔ انشاءاللہ افواج پاکستان ساری دنیا دی سپر فوج ہے، فوج ساݙی ہے اور کہیں اساں اے نہیں سوچ سڳدے۔ انتظامیہ، بھاویں پولیس ہے، عدلیہ ہے، اے ملک ساݙا ہے، اساں سب بہتری چاہنے ہیں۔ مختلف لوگاں ایویں جیہے پراپیگنڈے کیتے ہیں، جیڑھے ساݙے مخالفین ہیں، سیاسی مخالفین ہیں، جیڑھے ساݙا میدان مقابلہ نہیں کر سڳدے۔ تاں میں بس ہک آہداں کہ سچ دا ساتھ ݙیو اور حق دا ساتھ ݙیو، سچے لوکاں دے نال کھڑو تاکہ پاکستان